السلام عليكم ورحمة الله وبركاته. يا نبي صلى الله عليه وسلم سنة يمكتر سو ويم إن المسلم الحق تككلنيا مسلم يهون سو عند تعلق عالم بماتات اندم يازنو ودا الله سبحانه وتعالى من قدن ودا نبي صلى الله عليه وسلم سنة يمتقروا سووش الدعاتوش بميموت كزي اندم يازنو هلو يفرح المؤمن بهلاك البدع وأهل البدع ورؤوسهم ورموزهم عند يبدع بالبيت بميموت كزي بل يبدع አንጃ ትልቃቸው በሚሞት ጊዜ በዛው ተቃራኒ ይደሰታል። ምክንያቱም ሰለፎቹ ሪድዋኑላሂ ዐለይሂም ቀደምቶች ከአህለል ቢድዓ ላይ ማስጠንቀቅና ሰዎችን ማራቅ ብቻ አይደለም ስራቸው። በል እንደውም እነዚህ የቢድዓ አንጃዎች በሚሞቱ ጊዜ አልቆሙም ነበር፣ አህዋላቸውን ይገልጹ ነበር፣ ጥመታቸውን ይገልጹ ነበር። በል ካኑ የፍረሑና ቢመውቲ አህለል ቢድዕ ወሩሙዝሂም የቢድዓ አንጃዎች በመሞታቸው ትላልቅ ሰለፎች ይደሰቱ ነበር የቢድዓ ባለቤት በሚሞት ጊዜ። ለምሳሌ في الصحيحين عن أبي قتادة رضي الله عنه بخارينا مسلم مستبان له حديث أن النبي صلى الله عليه وسلم قال النزيه يتمت أنجاوش أينت بميموتو جزي يستريح منه العباد والبلاد والشجر والدواب نيال فالنزيه أينت كبدعة أنجاوش يا الله باريوچم راح يوسدالو بل هاجرم سلام ያገኛል እንጨትም ሰላም ያገኛል እንስሳቶችም ድረስ ሰላም ያገኛል ከነሱ ጥመት ይላል فإذا فكيف لا يفرح المؤمن بموت أهل البدع ورموزهم ታዲያ እንዴት ሙስሊሞቹ አይደሰቱም የቢድዓ አንጃዎችና የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሐዲሶችን የሚያጠሙ የአላህን ሱብሓነሁ ወተዓላ ሲፋቶችን ውድቅ የሚያደርጉ ትላልቆች በሚሞቱ ጊዜ እንዴት አንደሰትም? ብሽር አልሙረይሲ በሞተ ጊዜ ብሽር ብን አልሐሪስ ሱቅ ውስጥ ነበር። ብሽር አልሙረይሲ ማለት ጠማማ ነው፣ ቁርአን መክሉቅ ነው ሲል የነበረ ነው። አላሁ ሱብሓነሁ ወተዓላ ከዓርሽ በላይ አይደለም ብሎ ሲያምን የነበረ ነው። ነገር ግን መሞቱ ተሰማ። ከዛ ብሽር ብን አልሐሪስ ረሒመሁላሁ ረሕመተን ዋሲዓ ሞቱን የሰማ ጊዜ ሱቅ ውስጥ ነበር። አልሐምዱሊላሂ አለዚ አማተ ለአላሁ ሱብሓነሁ ወተዓላ ክብር ምስጋና ይገባው ይህንን የቢድዓ አንጃዎችን ስለ አገለገለን ስለገደለልን ያሉት። ኢማሙ አሕመድም ረሒመሁላሁ ረሕመተን ዋሲዓ ተጠየቁ። የጥመት አንጃዎች ላይ ሙሲባ በሚወርድ ጊዜ ሞት በሚወርድባቸው ጊዜ መደሰት እንዴት ነው ተብሎ በሚጠየቁ ጊዜ ወመን ላ የፍረሁ ቢሃዛ ማን ነው በእንደዚህ አይነት የማይደሰተው ብሎ ነው የሚመለሱት። السنة للخلاق بمبه كتاب لي تاجن عليه وهب بن القرشي الضال بموت جزي يا تمام بموت جزي عبد الرحمن بن مهدي رحمه الله رحمة واسعة انتهى الحمد لله الذي أراح المسلمين منه الله سبحانه وتعالى كبر مسكاني جبوا مسلمون سلا صرفاتهم كزيه تمام سوالو إن يمن لنا الحمد لله الذي أراح العبادة والبلاد والدواب من هذا المجرم الضال المكفر الله سبحانه وتعالى كبر مسكاني جبوا لذي أمامه الشيخ تبيو عمر جنتي لا قلقلن الحمد لله والله ارتحنا عليه من الله ما يستحق سمون ما تككلني عقيدة عندما يكتب من إخواني عنده هنا من مميع عنده هنا بزيه موتلاي بزو حقيقة أنا باطل إن حق إلى يال مالتي